آيل هيو. واپس جڏهن اهو مقام روحا وارو قافلو اچي، ضرور انهن کان پڇجو ته توهان جو اٺ گم ٿيو هيو يا نه، توهان ان کي تلاش ڪيو يان هيو يا نه؟ حضور فرمايو، مون به توهان جو قافلو ڏٺو، جيڪو مقام ذي طويٰ جي مٿان هو نظر آيو. هڪ اٺ جي مٿان ٻه همراهه سوار ها، ٻئي ان جاء تان ڪري پيا، اٺ ٽاهه کاڌو. ٻئي همراهه اٺ تان ڪري پيا. هڪڙي جو هٿ يا ٻانهن ڀڄي پئي اٿو. جڏهن اهو مڪي ۾ پهچي ته ان کان پڇجو، توهان جي اٺ ٽاهه کاڌو هو يا نه؟ همراهه ڪريا ها يا نه؟ ٻانهن هٿ جنهن جو ڀڳل آ، اهو به توهان کي ٻڌائيندو ته هٿ منهنجو ٽٽل آ. برابر محمد ڪريم سچو آ، توهان کي وڃڻو پوندو. چيوسين، ٻيو اڃا قافلو ان جي باري ۾ ٻڌايو. حضور فرمايو، هائو، مقام تميم جي مٿان اهو قافلو توهان جو مون کي نظر آيو. سائين ان ۾ سواريون گهڻيون؟ حضور فرمايو، هيتريون. سامان گهڻو؟ حضور فرمايو، هيترو. ماڻهو قافلي ۾ گهڻا؟ سائينء فرمايو، هيترا. ڪهڙا ڪهڙا ماڻهو هئا؟ فلاڻا فلاڻا ماڻهو هئا. حضور فرمايو، قافلي جي اڳيان هڪڙو اٺ اچي ٿو، ان جي مٿان ٻه ٻوريون سامان جون پيون هن. اٺ جو رنگ ڀورو اٿو، اهو ڀوري رنگ وارو اٺ سڄي قافلي جي اڳيان ٻه ٻوريون ان جي مٿان پيل هن. سائين ڪنهن مهل پهچندو؟ سائين فرمايو، هيڏانهن سج اڀرندو، هوڏانهن قافلو پهچي ويندو. ويٺا آهيو ته سبحان الله چئو. وهابي ٿا چون ديوبندي اس ڪو ديوار ڪي پيڇي ڪا پتا نهين. چون ٿا نبي کي ڀت جي پٺيان جي خبر نه ٿي پوي. براهين قاطعه ۾ لکيو پيو آهي. نبي کي علم غيب ناهي. نبي کي غيب جي خبر ڪانه ٿي پوي. حضور فرمايو صبح سج اڀرندو قافلو پهچندو. هي آسمان ڪري سگهي ٿو، زمين ڦٽي سگهي ٿي، ستارا تباهه ٿي سگهن ٿا، دنيا جو نظام درهم برهم ٿي سگهي ٿو، محمد ڪريم جي زبان مان جيڪا ڳالهه نڪرندي آهي سا پوري ٿيندي آهي. پنهنجي مٿان ٿو حضور جي ذات کي قياس ڪرين بي ادب. وري آواز سان سبحان الله چئو. سبحان الله. مشرڪ وٺي ڀڳا، مشرڪ ڀڳا، ڪافر ڀڳا، ڪاڏي؟ هلو ان جبل جي مٿان ويهو، قافلي جو انتظار ڪيو، ڏسون ته محبوب جي زبان سچي خبر سچي آهي يا نه. سبحان الله. قافلو نه اچي ها، هزار سال گذري وڃن، سج ڪڏهن به نه اڀريو ها، ڇو ته محمد ڪريم فرمايو هو. هي رسول الله جي زبان آ. وہ زبان جس کو صدا ڪن ڪي ڪنجي ڪهي، اس ڪي نافذ حڪومت لاکون سلام. سڀئي چئو مصطفيٰ جان رحمت لاکون سلام شمع بزم هدايت لاکون سلام. سڀئي وٺي ڀڳا جبل خدا جي مٿان مڪي ۾ جبل آ سڀ وڃي ان تي چڙهي ويٺا. هڪڙن جي منهن آهي منهن آ هڪڙن جو سج ڏي ٻين جو منهن آ رستي ڏي. ڏسون ته رستي سان قافلو ڪنهن مهل ٿو اچي ۽ سج ڪنهن وقت ٿو اڀري. هڪڙن جي نظر سج ۾، ٻين جي نظر رستي ۾. وقت گذرندو رهيو، تان ته جڏهن سج جي اڀرڻ جو وقت اچي ويو. سج جڏهن ڪني ٻاهر ڪڍي، هڪڙي همراهه دانهن ڪئي، سامهون ڏسو سج اڀري ويو. ٻيو ٿو چوي، خدا جي ذات جو قسم آ، سامهون ڏسو قافلو به اچي ويو. اڃا به سبحان الله نه چئو توهان. وهابين جو اتحاد منهنجي من عقيدي کي نه وٺجان، يا رسول الله چوڻ واري سني مسلمانن جي عقيدي کي وٺجان. اسان جو عقيدو اهو آهي جيڪو روضي ڌڻي رهبر جو عقيدو آهي، سيدنا غوث الاعظم جو عقيدو آهي، حضور جي اهلبيت اطهار جو عقيدو آهي، حضور جي صحابه ڪرام. الحمدلله سان يا رسول الله چوڻ وارن جو اهو عقيدو. تون جي آهين ته ڳالهه ڪر ميدان تي ته خبر پوي. ڪافر وٺي ڀڳا چي ڀڄو ڏسو ته اهو پهريون قافلي ۾ اٺ ڪهڙو ٿو اچي، ڀوري رنگ وارو آهي يا نه، ڇو ته سائين فرمائي ٿو ڀوري رنگ وارو اڳ ۾ اٺو. ڀڄي جو ڏٺو ته سبحان الله واقعي محمد ڪريم جي زبان سچي صلي الله عليه وسلم قافلو اچي ٿو، اٺ جيڪو پهريون پهريون آ سو ڀوري رنگ وارو آ ۽ ان جي مٿان ٻوريون به ٻئي آهن. عزيزو دوستو پياري جماعت سڳوري چيو ماڻهو ڳڻيو ته گهڻا، حضور تعداد ٻڌايو آ هيترا ماڻهو قافلي ۾، ڳڻيو جو ته اوترا ماڻهو آ، چيو حضور اهو به ٻڌايو ته فلاڻو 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 فلاڻو، ڏسو ته اهي سڀ آهن يا کٽل آهن يا وٺل آهن، جيترا سائينء فرمايا، ماڻهو به اوترا، جنهن جنهن جي لاء حضور فرمايو اهو ئي موجود هو.